هذا الجزائر طلعت مهبلاهم ومجنناهم. لما اجتمعوا عملوا قمه بدهم مش الجزائر، لما تكلموا عن فلسطين بدهم مش الجزائر. هذول امه تعبانه، كرهانين الجزائر. لهالدرجه انتم بتكرهوا الجزائر؟ مالكم بتكرهوا الشرف؟ أو والله الجزائر الدوله الوحيده الشريفه في الامه العربيه، اقسم بالله الدوله الوحيده الشريفه في الامه العربيه الجزائر، اقسم بالله الدوله الوحيده الشريفه في الامه العربيه. انتم بتمنعوا الجزائر، بدكم تمنعوهم الحج، ويا ويلتاه يا ويلتاه، تم منع حجاج الجزائريين من الحج والعمرة وفرضوا عليهم أموال لأنهم قالوا فلسطين الشهداء، تحيا فلسطين، ممنوع. انتم بدكم تمنعوا الجزائر عن الحج؟ طب احنا بدنا نعمل لها كعبة، بدنا نبني لنا كعبة في نص أفريقيا ونحج فيها. احنا بدنا نعمل كعبة في نص أفريقيا احنا ونحج فيها ونروح نطوف فيها، احنا نعمل طواف الكعبة في نص أفريقيا. لا حول ولا قوة إلا بالله. انتم مالكم على الجزائر؟ ايش مالكم على الجزائر؟ كل شويه عاملين ضد الجزائر. مالكم حاطين اعلامكم، الاعلام المصري ضد الجزائر، الاعلام السعودي ضد الجزائر، العالم كله ضد الجزائر. مالها؟ ايش عملنا لكم الجزائر؟ وحياة الله انه الجزائر اشرف دولة عربية وجدت على الاطلاق.